يا مخاوي العزوبية حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. أنا حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. يا مخاوي العزوبية حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. أنا حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. احنا المن دينا ويفضل الزاد، احنا اللي نخانا يشوفنا زناد. احنا المن دينا ويفضل الزاد، احنا اللي نخانا يشوفنا زناد. اصلنا البصرة بس اخوان بغداد، اسمنا الشمس جنات كل درب ضيع. حطك على العلم نجمة. يا مخاوي يا العزوبية. يابا حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. التوزيع الشبكي علي تحسين. يا مخاوي العزوبية. يا مخاوي العزوبية. يا مخاوي العزوبية حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. أنا حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. يا مخاوي العزوبية حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. أنا حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. بني مالش عمام الغيرة من فيا، حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. مو فنجان بيده كنز مهزوز، لو جاز على غيظ الموت عجوز. مو فنجان بيده كنز مهزوز، لو جاز على غيظ الموت عجوز. حتى الموت هم ما يسلم يجوز، إلا القرنة واحنا أهل العروبية. حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. يا مخاوي العزوبية. يا مخاوي العزوبية حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. أنا حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. يا مخاوي العزوبية حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. أنا حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. بني مالش عمام الغيرة من فيا، حطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. طار الحق علينا يلوذ تفصال، يبقى الواد ناسب بين الجبال. طار الحق علينا يلوذ تفصال، يبقى الواد ناسب بين الجبال. احطك على العلم نجمة. يا مخاوي العزوبية. انا احطك على العلم نجمة. مخاوي العزوبية. يا مخاوي العزوبية. يا مخاوي العزوبية. شعب يا خلفتهم دارسة الدنيا، لا ربوا خنيث أولاد غمامية، واحدهم بعركة ما يهد بسلاح. من شعب حيدر عسل ايش قلت لك عمامك رفعت الراس، وشعباوي هنيال العاشر شعباوي، وبيهم ملوحة شعب ذول عمامي، ايه شعب ذول عمامي، حامض على العنب قالوا الميلوحة. تعب ذول عمامي، ويا تعب ذول عمامي. تعب داسة والليل وزلم كلفات، يحلون المخلبص والمعصيات. ماشيهم وراح انطيك الاثبات، ماشيهم وراح انطيك الاثبات، واحدهم يظل وياك للوحة. تعب ذول عمامي يشيل الراس، تعب ونعم يشيل الراس، لو عاشر شعباوي يشيل الراس، لو عاشر شعباوي. من شعب حيدر عسل ايش قلت لك عمامك رفعت الراس، وشعباوي هنيال العاشر شعباوي. ياهو الطان فنتق ياها مهلي، ياهو الطان فنتق ياها مهلي، على راسي كوريتك. ياهو مهلي هالتنشد على اهلي، ياهو مهلي دب ودم شعب مخبوط بيه. حيلي طيبين وساع الثنايا، يا محلى عقلهم من صوايه، هلي فوق النجم علق ورايه، شعب فوق النجم علق ورايه، سلمتهم على التثقل يذب روحه، يذب روحه، حيهم شعب يذب روحه، واحدهم على الكلفة يذب روحه، وواحدهم على الكلفة. ها شعب مشى وحيدر عسل قلت. أشرف هوية، عيب الطو دخيل بعاذرية، تاريخ الشعب ياخذ تحية ونعم، تاريخ الشعب ياخذ تحية، واحدهم مسوي الموت مرجوحة، شعب ذول عمامي. عيب شعب، شعب يا خلفتهم تارسة الدنيا، لا ربوا خنيث أولاد غمامية، واحدهم بعركة ما يهد بسلاح، يهد بس بهلا وشايل له صينية. أقول شعباوي يا ملعب تطبه، قول شعباوي أو يا ملعب تحية وحب واحترام الشيخ خالد جبر العلي. شعب فوق النجم علق ورايه، سلمتهم على التثقل يذب روحه، يذب روحه، حيهم شعب يذب روحه، واحدهم على الكلفة يذب روحه، وواحدهم على الكلفة. ها شعب مشى وحيدر عسل قلت. أشرف هوية، عيب الطو دخيل بعاذرية، تاريخ الشعب ياخذ تحية ونعم، تاريخ الشعب ياخذ تحية، واحدهم مسوي الموت مرجوحة، شعب ذول عمامي. عيب شعب، شعب يا خلفتهم تارسة الدنيا، لا ربوا خنيث أولاد غمامية، واحدهم بعركة ما يهد بسلاح، يهد بس بهلا وشايل له صينية. أقول شعباوي يا ملعب تطبه، قول شعباوي أو يا ملعب تحية وحب واحترام الشيخ خالد جبر العلي. لو سير الخطار الشيخ حيدر، اخذ النصيحة ما بالشعب، كلمة هلا وحياك تسوى الذبيحة. الشيخان للهلا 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 يراد جرعة خال وانت جرعة على الهلا. لازم اني يا بن كعب مو قلب عشرتك، شيخ علي مو قلب عشرتك، لازم اني شيخ حيدر وعلي من قاعد انت، لازم اني اكرام اخذ سلام التنبتيه. يا بن كعب اكرام اخذ سلام التنبتيه، ذولا ركن من العشيره كعب او ذولا زود المرجله. ابن كعب او ذولا حن رؤوس الطلابه من الطلايب ما جلى. ابن كعب او هذا يا سد العشيره شيخ هاني، هذا يا سد العشيره اي والمضيف نكمله. وخلى خبرك على عمير وخاف ما عندك خبر. شعب ماكو شارب زامطاهم وعلى ثايتهم عبر. اي شوشو ويشلو شهبهم عابر زمور الخطر. واحنا كنا وياهم مشهد. انا رجال محمد داوود خوال شعب ممتاز بيهم. اي والله واحنا كنا وياهم اشهد والفشق مثل المطر. اي شوشو ويشلو شهبهم عابر زمور الخطر. الزلم ببطن الهمر تمشي وهم قدام الهمر. لابو محمد اسولف، هذا الزلمه بالسجن اسولف له هوسه مرة خصات شعب. والنعم منك. اقول السجن مو ثوبكم يا خال، وبس انت صرت قدره يا شعب. اكو يطب له اغم ندمان واكو يطب بدفع صدره. سجن مو ثوبكم يا خال ابو محمد، بس انت صرت قدره. اكو يطب له اغم ندمان واكو يطب بدفع صدره. الما يحب لمة اخوته ما يصيد ام القطه. يا شيخ حيدر مثل المضيع لصيده وضاعه كلها مخربطه. مثل المضيعه ابنها، مثل المضيعه ابنها وصاحت وليد بطه. كلافه وطيب وعزوبيه طاريكم، ويا شعبنا تنامس وزام طلوع جوبيكم. ويا ابو محمد الضيف يحير من يجهب صوانيكم، وترى العازية صفقتها بسابيكم. اي والله ترى العازية صفقتها بساميكم. لابو محمد اهوس واضح العنوان. استاذ مراجلي عمامك شعب يقولون حكيكم بالمجالس مثل رقع الدان. الكل رئيس عشيره وثبت العنوان لابو محمد. هاي لوس هوسه وهيل قايل وظلت منطوره. هيل قالتها ظلت منطور، هيل قالتها ظلت منطور، هيل قالتها. ابو محمد يا شيخ العشيره، هو شيخ العشيره يستاهل هو. الله يستاهل ابو محمد. يا شيخ العشيره ابو محمد ويا مشيمها. تسلم. ابن كعب العليا تلوق لك وانت تلوق لها. يا شيخان ثلاثة يمجد المهوال، يا شيخ حيدر والمهوال ما ينسى. اولهم كريم يصير حاتم عزب بفرسه، والثاني بدر يا صاح ابن حمير يفرض عالزلم حسه، والثالث ابو محمد ما حد على الحكم درسه. والثالث ابو محمد ما حد على الحكي مدرسه لك حيله يعرفها، الجعباوي من رسمها. انا خالو مصطفى لك حيله يعرفها من رسمها. يا شيخ هاني الطلابه مرشتها، مرة سنة انا مرة سنها يا شيخ ابو محمد. من رسنها الحيا يقطع لسنها، من رسنها اذا فكرت مرة تعيل بيا الجبل لو طاح ما بانت علي علوة. وانت الجبل من يطيح شيخ حيدر صدق بيك يتقوى ابن شعب انذيل، وانت مجمع الخوة، انت الراس موش الذيل. عباس ابو ركاب. على راسي. عمامنا مايون ابو رعد ابو رايد. على راسي، على راسي. كل عمامنا. انت الراس موش الذيل. بزودكم ان شاء الله، كذا بزود عمامنا. رامي انت الراس موش الذيل، وانت مجمع الخوة، هنا تلقى الهلا لما تمر بيهم يا ابن شعب، هنا تلقى الهلا لما تمر بيهم، هنا نزلامنا الحلوة محاكيهم، هنا نزلامنا الحلوة محاكيهم، هنا يتحذر المهوال لا يسمع قوافيهم. صارت خوش فرحة وسولفوا بيها، يا وصفة محمد بن مهدي ما حضر بيها، هاي الدار ما ماتت اهاليها يا شعب، هاي الدار ما ماتت اهاليها، عقبها مشيدة والزود بانيها، هاي الدار ما ماتت اهاليها، عقبها مشيدة والزاد بانيها، يا صل الحماد اللي يرعب الثعبان، ويا محمد يا بيرغ عراضة وطقة ام عران، متأسفين شعب يقولون متأسفين، مو يومك يا عالي الشان، والله متأسفين مو يومك يا عالي الشان، ستر لازم للطلبة وكون يسترها اختصاص، وكون مثل محمد اشهد هو اللي يصد الرصاص، ويا محمد هلك حكام بوقتهم، هلك حكام بوقتهم وبد ما وقفوا قصاص. ابشر يا شيخ هاني يا شعب، ابشر واتفق طقامل وصوالي كم اصيله يا شيخ حيدر، وابد ما بخلى ماين يا يابا كلافه وطيب وعزوب هي طاريكم شعب، انا تنومز وزامط لو حجوا بيكم. الضيف يا ابن شعب الضيف يحير لا يجهب صواليكم شيخ حيدر، وترى العوز هي صفقة حبساميكم، دخيلك يا علي بدول ودخيلك، اي عافية، دخيلك يا علي بدول ودخيلك، صحة وعافية يا خال ندعيلك، عسى عمرك طويل نقول عافية يا ابن الما يطخ راسه يا ابو محمد، او يا المعز بالمضيف، اي والله عسى عمرك طويل نقول ان شاء الله يا ابن الما يطخ راسه، او يا المعز بالمضيف ابن شعب، يا المعز بالمضيف وهضم ما جاسه، ابوك ايش علمك عالطيب وانت تعلمت منه يا شيخ حيدر يا زلمه، ومن ظهر عربين شيخ هاني ما حد يوصلك فنه، تكلف لون فن صعبات والزينات يردنا. نعم هذا ركن من العشيره، هاي الهوسه شيخ حيدر لا توكل، هذا ركن من العشيره وهذا زود المرجله، وانت شوفك تسعة طارق بكنون ام العلا، وانت يا سد الاسكندر، وانت يا سد الاسكندر والمضيف تجمله، اجت عنك حكايه وصدق محكيه، هاي الهوسه ما مهوسها والله وبعد ما هوسها. اجت عنك حكاية وصدق محكيه، حكاها اهل البخت بس اثرت بيه، من قالوا مسودن انا هم حسيت بس مسودن بحب العزوبيه. الدليل ابن كعب اجت عنك حكاية وصدق محكيه، ابو رضا يقول حكاها اهل البخت بس اثرت بيه، من قالوا مسودن انا هم حسيت بس مسودن بحب العزوبيه. الدليل الصحن ما بي عراوي، ما يقول شيء، لا ما نكلم. الصحن ما بي عراوي، نقل للديوان من قد الكرم طقهن عراويه. الصحن الكرم من كم ويبطل يا ابن ابو الطيبات، وعسى كل من كرهكم كنا الطومات، يا شعب لكم تاريخ يشهد للعدل والمات. ها وابن عمير هنا حركة ضروحه، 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 وابن عمير هنا حركة، وابن عمير هنا حركة ضروحه. ابو رضا نفعل خير اقول لك يا ابن عال الشمامة، ابو رضا يا كشخ العمامة وكشخ العربان، ابو رضا يا كشخ العمامة او كشخ العربان، يا شيخ حيدر جبت ميدان هلا وجبت كل الطور، يا هوسة ساعدية ودبكة مالت هوب، يا هوسة يا هوسة ساعدية ما ودبكة مالت هوب، ما مجدنا وادم يا ابو رضا. شيخ محمد الفريج على راسي على راسي، هذا شيخنا وهذا ابونا. ما مجدنا وادم يا شيخ محمد، ما لها تاريخ بس من الاصيل احنا المشيمينه للطيبين اجي محمد، للطيبين اجي واتعنى سحوف يا محمد، للطيبين اجي واتعنى سحوف، انا وطى عيون الخوال وعاد اظل ما اشوف، وانت ابن العشيرة، وانت ابن العشيرة الما تعرف الخوف ينشد، هلا يلبي كل لسان، هلا هلا يلبي شيخ حيدر، هلا يلبيك كل لسان ينشد، وباسمك كل حبل مفتوح ينشد ينشد. البخت ابن عمير البخت اصلاله جاي عليك ينشد، يلبي كم صفات التنبتيه. من الذي ينظر لكم ولم يرى؟ والله هاي بس عزينا هوسها. هاي الفصيحة قبل يهوسونها عن نعمان وعن الملوك والتم ملوك. الله يوفقك. من الذي ينظر لكم ولم يرى؟ مثل الرواسي رؤوسكم محيرة، تبقى العشيرة بين أيديكم مسيطرة، يا دهر العلي تترس وانت خالي ولا واحد نخيته، وانت خالي يا شيخ حيدر يكون انا ابن اختك، وانت خالة تشيل الحمل من يثقل علي، خالي ومن نزامط بيك لظنه، ابن شعب جرحش ما عمل بيها نظم دنه، بيوم الموزمه شيخ حيدر بيوم الموزمه خلى الفشك حنة، الدهر كان يجهب وهم خوالي راسه وردن جفوفي، وخالك علي وعباس خوالي يا ابو عباس طرن الماو، حيدر ابو حيدر عباس خالك يا ابو حيدر ابو خالد عمام الكبار وشيوخ دهري. خالد يا دهر العلي تترس وانت خالي يا ابو حيدر ولا واحد نخيته، وانت خالي يكون انا ابن اختك، وانت خالي تشيل الحمل من يثقل علي، الدهر. كان يشهب وهم خوالي راس وردن جفوفي. خوالي يا شيخ حيدر طرن الماء وجيت انخى، طرن الماء ويا شعب، طرن الماء وجيت انخى خوالي، وهذول الماء وعدهم واهليه الخافت والذليله يمنت يمكم، الخافت والذليله يمنت يمكم، ويظل مدروبكم يا زلمة لي طركم. شيخ عباس. نعم من شيخ عباس. يظل مدروبكم يا زلمة لي طركم، ذول حيوت يذبح ذبح طاريهم، شعب يبتشون المعصية وما تبتشيهم، لو انصار المكاون وفقر رطم الماو تظل تلعب سراقيهم. وثلاثة مفصلات عليك شيخ عباس. نعم. على راسي. وثلاثة مفصلات عليك شيخ حيدر يقول وانت مفصل عليها ماما، الشجاعة والكرم والطيب شخصك لايق عليها. الشجاعة والكرم والطيب شخصك لايق عليها. أريد أقسم قسم يا شيخ هاني. نعم. بالهوسة والرباط شيخ عباس عرفنا كم نشامة وللفتوق خيار. نعم. أنا أدري على راسي يا ابو نصير، انا ادري يا خالي انت من الازمات ازمات. هلا يا ابو فهد، هلا بعمامك يا ابو نصير، يا دولة الكبرى شعب وحتى صغير كم ما يحجب الغبرة. نعم. هلا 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 ماما ماما بشعب يا دولة الكبرى وحتى صغيرهم ما يحجب الغبرة. حيل ما رد بطك ربعنا يستاهلون شعب، حيل ما رد بطك صيحة وشعبة، وهيل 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 ما رد بطك. قالوا احنا ابتلينا وماكو حنية. غربة هاي المقصوفة. بل واحنا ابتلينا وماكو حنية يا شيخ حيدر، لا حوزادنا ونكروا الصينية. بل واحنا ابتلينا يا ابو رضا وماكو حنية، لا حوزادنا ونكروا الصينية. مو عيب اللي يجينا يعتذر خجلان، يجي اللي السامع بس عيب الطلع كذاب وترك بالغمامية. بس عيب الطلع كذاب وترك بالغمامية. ما عاشني مسك يا ابن ابو الطيبات، ولا عاشني ضدك بالوجه دمعة تظل من العشيرة. يم شعب محبوب يا ابو جفوف الثخينة وطيب السمعة. ما عاشني مسكم يا ابن عالي الشان، لا عاشني مسك بالوجه دمعة تظل من العشيرة. يم شعب محبوب يا ابو جفوف الثخينة وطيب السمعة. اسمك ما ينضم، عفيه. اسمك ما ينضم نكشخ، اسمك ما ينضم نكشخ، اسمك ما ينضم نكشخ، اسمك ما ينضم. أفلح وصلي على محمد.